ٻیٹھے ہیں، گلے کریندے ٻیٹھے ہیں۔ بھئی ڳالھ تاں کوئی ݙسی ونڄاں۔ اڄ کل تاں خیر شہراں دے اندر رواج آ ڳئے کھڑ کے کھاوݨ دا۔ جیڑھے بندے کھڑ کے کھاندن یا کھڑ کے کھویندن، انہیں دے رزق دی برکت ختم تھی ویندی ہے۔ علماء کرام ٻیٹھن، علماء کرام دے جُتے اچ ٻہو، علماء کرام کول پچھو، روٹی کھاوݨ دا طریقہ کار کیا ہے؟ پچھے ولیمہ تاں اوں سنت دے مطابق کھاوݨے نا، ہتھ دھووݨے، ٻہہ کے کھاوݨے، ہتھ دھووݨے، دسترخوان تے ٻہو، دسترخوان تے ٻہہ کے کھاؤ۔ اے کھڑ کے کھڑے کھاندن۔ میں اپݨے والد بزرگوار حضرت العلامہ الحاج محمد عبدالستار تونسوی صاحب کوں گھن ڳیا۔ ہک دوست دا تے ہک افسر دا ولیمہ ہا، انہیں بیٹے دا ولیمہ ہا۔ جیلے میں گھن کے ڳیا تے والد صاحب رحمۃ اللہ علیہ فرمائے، اے کیویں اتنے بندے آئے کھڑے، کیویں کھاسن؟ میں کہ اے سارے لڳا پئے سسٹم دی کھاسن۔ بس تھوڑی دیر دے بعد ایویں جیویں بھیݙاں چھٹ پیاں ہوون تے آ کے سارے چمبڑ ڳئے۔ تے والد صاحب فرمائے، نہ ٻہوݨ دی جا کائنی۔ میں کہ سئیں رواج آ ڳئے۔ تے پچھے او بندہ آئے، اوں آکھے سئیں، نواں دور ہے، ترقی دا زمانہ ہے، تے ترقی دے زمانے دے اندر پچھے لوگ ہݨ ایویں کھڑے کھاندن۔ پچھے او تاں لڳ ڳئے والد صاحب، پچھے علماء کرام ݙو ترے جیڑھے ٻیٹھے ہاسے فرمائے نے، ایں ڳالھوں ݙنگر جیڑھے ساݙے ودن، اے پہلے ترقی کیتی ودن۔ اے پہلے دے کھڑے کھڑ کے کھاندن۔ انہیں کوں پتہ ہݨ لڳے جو کھڑ کے کھاوݨے۔ اے ݙنگریں کوں ݙیکھ کے نا کہ کیا کیتے نے۔ ݙنگر کھڑ کے کھاندے، جانور کھڑ کے کھاندے، اے وی کھڑ کے کھاندن۔ کھڑ کے کھاوݨ سنت نہیں، بلکہ تیکوں ݙساں، علماء کرام موجود ٻیٹھن، جُتی پا کے کھاݨا کھاؤ، رزق دی برکت ختم تھی ویندی ہے۔ جُتی لہا کے کھاؤ، سر تے کپڑا پا کے کھاؤ، سر ننگے نہ کھاؤ۔ حضور صلی اللہ علیہ وسلم دے ارشاد گرامی، سر تے کپڑا پا کے کھاݨا کھاؤ، بلکہ تساں پاک دلیں کوں منور کیتی ونڄاں۔ میرے دوستو، اکابرین دے محفل اچ آئے ٻیٹھے وے، اڄ شادی دے پروگرام اتے آئے ٻیٹھے وے، بیت الخلاء دے ونڄݨے سر تے کپڑا پا کے۔ بیت الخلاء اچ ونڄݨے کیا کرݨے؟ سر تے کپڑا پا کے ونڄݨے۔ اساں سر تے کپڑا لاہی ودے۔ اے سر تے کپڑا لتھا ہووے تے ایندی گواہی وی قبول کائنی وے۔ جدید دور ہے، واقعات لمبے ہن، لیکن میں اوں پاسے نہیں ونڄݨا چاہندا، لیکن تہاݙے دلیں کوں منور کراں۔ اے عظمت دے پروگرام اتے ٻیٹھے، بہترین جیندی ابتدا اللہ دے قرآن پہلے نال تے پئی تھیندی ہے، تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان نال پئی تھیندی ہے۔ میرے دوستو، آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم شادیاں کیتے ہن، حضور شادیاں فرمیندے ہن، شادی دے بعد ولیمہ کریندے ہن۔ ولیمہ کرݨ حضور دی سنت ہے۔ ولیمہ کرݨ ول اے سنت ایویں ہی وے جو نیندر گھنݨی نہیں، اے قرضہ ہے۔ اے کیا ہے؟ قرضہ ہے یا کیا نا؟ اگر بندہ فوت تھی ڳیا، ولا اے قرضہ اولاد نے نہیں لہایا، قیامت آلی وار ایہی بندے ݙیوݨے جو لکھیا لاتے۔ اساں کݙی غور ہی نہیں کیتا قرضہ کیجھا ہے۔ بس ساݙے اکابرین محدثین نے فرمائے، اے سود ہے۔ او بندہ 1000 ݙے ڳئے تے ایں 1500 ݙتے، اے سود دے زمرے اچ آندے۔ او ہدیہ ݙے کے تے لڳے ونڄو، لکھواؤ نا، اوندی جیب وچ سٹ کے ونڄو، اے سنت رسول ہے۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم توصیہ پاک فرما ڳئے، میرے دوستو، چلے ونڄو، ہدیہ ݙے کے آؤ تے اوکوں تحریر نہ کرو، میرے دوستو، اوندی جیب دے اندر سٹ کے آؤ۔ اڄ ایہا بات یاد کر کے ونڄائے، سویرے ہدیہ ݙیوائے، سارے احباب ݙیوائے، سارے حضور دی سنت کوں زندہ کرائے، جیویں اتھاں پئے رکھیندے ہو۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے فرمان دے مطابق سارے دلہے دی جیب دے اندر وائے، سارے آ کے پیسے سٹائے۔ میرے دوستو، اتنے پیسے سٹ کے ونڄائے تاکہ حضور دی سنت زندہ تھی ونڄے، حضور دی سنت کوں زندہ کریسو۔ آقا نامدار صلی اللہ علیہ وسلم قیامت آلی وار فرمیسی، یا اللہ، اے بندہ میرا امتی ہے تے اے بندہ میرا عاشق ہے، اے میری سنت کوں زندہ پیا کریندے اور سنت کوں زندہ کریندا رہ ڳئے، اے میری سنت کوں زندہ کرݨ والا بندہ، اور جیڑھے مشکل وقت آ، اے میری سنت کوں زندہ کریندا، شادی کریندا، میری سنت کوں زندہ کریندا، وفات ہوندی سنت کوں زندہ کریندا، گھر ویندا ہا سنت کوں زندہ کریندا، اٹھدا ہا سنت کوں زندہ کریندا، پر روزانہ اعلان ودا کریندا۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم بہترین نمونہ۔ میرے دوستو، اے بات یاد کر کے ونڄو، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم بہترین نمونہ بݨ کے آ ڳئے، سرچشمہ ہدایت بݨ کے آ ڳئے۔ پر روزانہ اعلان ودا کریندا کہ مومن دا عقیدہ اوویں ہووے جیویں نبی پاک فرماوے، مومن دی خوشی اوویں ہووے جیویں نبی پاک فرماوے، مومن ولیمہ کرے جیویں نبی پاک فرماوے، مومن مومن عبادت کرے جیویں نبی پاک فرماوے، مومن اپݨے گھر ونڄے جیویں نبی پاک فرماوے، والدین دا احترام کرے جیویں نبی